جیتے گا بھائی، جیتے گا۔ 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 سردو بھائی جیتے گا۔ قدم بڑھا سردو بھائی۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھا سردو بھائی۔ ہم تمہارے ساتھ ہیں۔ بلندے، بلندے، بلندے۔ واجہ ما شمے کرا ادا ووٹ زیرگ واسطہ نیاتکگے۔ ما بلکہ شمے چارگ اتکگے۔ چیا کہ مئے گمک کے بازار ہلکے واجہ سردو بھائی شمے چارگ اتکا۔ اور بچار اگہ یکی ء دستی پرشی یا پادی پرشی، آ مردم آ چیزا دور نہ دانا، بلے چونکہ بدقسمتی ء دیما الیکشن ہے، ما مجبوری کہ ما ایشاں کاریں ووٹا بنا دینے۔ اور مئے ہلکے مردمے، مئے بازار مردمے، ما ووٹ شمے کرا نہ لوٹیں، بلے ایشی توکا دو خوبی ہستیں۔ اشاں بیان کن شما گوشاں۔ آ چیا؟ آ، پیش بداراں۔ ہاں۔ مستریں خوبی ایشی ء ایشیں کہ اے ترسوکے نئیں۔ اصل نہ ترسی۔ ہو۔ نہ ڈرے لیڈرے۔ تو ترستے واجہ؟ من نہ ترستاں، بلے تو منا پیسرا حال بکے کہ من وڑے حرکتے کنگے۔ ہاں، ببخش۔ اور ایشی دومی خوبی، ایشی ء ہچ چیز کار نہ کن، لگت، مشت، ٹونس، چماٹا، شپاک، ادا بچا۔ واجہ توریت؟ انا۔ نی شمے دیما کئیت واجہ سردو، واجہ گوں شمے چاپا۔ جیتے گا بھائی، جیتے گا۔ سردو بھائی جیتے گا۔ جیتے گا بھائی، جیتے گا۔ سردو بھائی جیتے گا۔ جیتے گا بھائی، جیتے گا۔ سردو بھائی جیتے گا۔ منت واراں، منت واراں، باز باز شمے منت واراں ما۔ ما پیسرا چی بگوشاں؟ سلام بدیاں؟ سلام دے۔ السلام علیکم۔ واجہ، منی براتاں، منی دوستاں، ما استیں دا گمک بازار ء یک، ما استیں اے ہلکے گا، منا بلکہ شما پجا بھی کارے، من استیں شما منی پتا بھی زانے، و منی استیں پیروکا بھی زانے، و ما ادا ووٹ زیرگا نہ اتکگاں، ما شما چارگا اتکگاں۔ راست گوشی واجہ۔ ما شمئے چارگا اتکگاں و ما شمئے دیما گندگاں کہ شمارا استیں پیسرگیں لیڈراں سک بڈتا۔ راست گوشی۔ او انی کہ استیں ووٹانی ٹیم آئیگیں و ما لوٹاں کہ استیں شما منا اگا شما بکٹینے، ما شمئے واسطہ باز کار کناں، ما دروگ بندی لیڈرے نیاں۔ جیتے گا بھائی، جیتے گا۔ سردو بھائی جیتے گا۔ قدم بڑھاؤ سردو بھائی۔ ہم تمہارے ساتھ ہیں۔ منت وار، منت وار۔ دومی گپ اشے کہ استیں انی گھنٹہ یے پیسر ما استیں روڈا اتکگاں، اے مین روڈا چی ما ادا آئیگا بیتگاں، استیں ادا یک روڈے استیں داں کہ گمک بازارا کہتے ہیں۔ اے روڈ انچو پرشتا، اڑے یار شرم بکنے۔ شما استیں ووٹ زیرے، یک مردمے کمک بکنتا دا، عوام استیں مدد بکنتا۔ کمو خیال بکن، وزیر تو وت بیتگے ہو۔ او تو من پیسرا چی حال بدے نا۔ ما ہمے گپا جنگ لوٹاں کہ استیں، اگاں شما منا ووٹ بدیتا، منا بکٹیرنے۔ او پرو، پرو۔ منا استیں شما بکٹیرنے۔ شما استیں، ما انشاءاللہ اے روڈا ہفتگی توکا بنائینا۔ راست گوشی واجہ۔ اور منی دومی گپ ہمشی کہ استیں ادا یک اسکولے استیں، مڈل اسکولے، آئی گیٹ پرشتا، جنکانی اسکولے گیٹ پرشتا، ٹنگ ٹنگے۔ اڑے ای شرم بکنا قسمے، من دگہ چی بگوشاں، من چی بگوشاں لیڈرانی واسطہ؟ من گوشاں شما باید اگاں منا ووٹ بدے تو منا دیما بیارے، چیا کہ استیں ما شما براتاں۔ ما شمئے واسطہ گپ جناں و انشاءاللہ شمئے سجیں کاراں ما کناں۔ اور واجہ، بلے ہما دو گیٹ اتکا ہمے اسکول ءَ جو تئی پسے پنجے ایراں۔ آ گیٹ منی اسکول، کجام اسکول ہے؟ ہمے نک گیٹ پرشتا۔ ما گوشتا نا سرکار منی واسطہ ارتگا۔ او تئیگا۔ اچھا، ما ہمے گپا جنگ لوٹاں کہ ہستیں، اگاں شما منا ووٹ بدے بکٹرینے، ما ہستیں ای گیٹا، گیٹا و یل دیتا، ای مڈل اسکولا ما پرائمری اسکولے بنائینا۔ چاپ، جیتے گا بھائی، جیتے گا۔ کردو بھائی جیتے گا۔ جیتے گا بھائی، جیتے گا۔ کردو بھائی جیتے گا۔ آئی، آئی۔ آئی مستری؟ ہو نا۔ آئی اسکولی بنائینا شی میں دیا۔ او، دگہ ما استے فراڈے لیڈرے نیا، دروگ بندے لیڈرے نیا، ما استے عوام خدمت کنوکیا، ما استے عوام شما ہرچی شما دیما ما دا گپے مرچی، ادا شما ہرچ سوال جست کنگی بکنتا، ہرچ عوام پاد بیتے، ہما سوال جست بکن۔ مری واجہ دو سوال ہیں۔ بیا، بیا، بیا دیما بیا۔ بگوش، بگوش سوال ہوتی۔ واجہ منی اولی سوال اشی کہ منی میتگا گمک بازارا او اے ڈیمے کہ شما بنائینتا، سوڑے ڈیمے، جی۔ بلائیں ٹریں ڈیمے شما بنائینتا، اور ایشی ء پائپ لائن بلائیں ٹریں ٹریں پائپ جتگاں، او آرتا میں لوگا داں کہ میتگا نہ سر کتا، او ما پدا ٹانکی و کار و کردار کتا، جی، جی۔ او پائپ و کنکشن کتا، بلے تئی اے پبلک ہیلتھ والائیں، اے واجہ 3 ماہ بعد نیم گھنٹہ آپ پچ کن۔ 3 ماہ بعد، برے 2 ماہ بعد، 3 ماہ بعد استیں دو چکر، یک چکرے آپا نیم گھنٹہ، 15 منٹ ہما پیش داریتے و پدا بند کنتے۔ نی اے پٹے آپا ما وتی دلوتاں بدیں یا ما اشی جند براں جان شودگا و ادا اودا یا وا درچکے بکشیں۔ اے وڑا چون بی؟ اچھا، تے دو، منی دومی سوال۔ نہ، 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 صبر، صبر، صبر۔ تی پیسرا ما آپے مسئلہ حل کراں۔ ارے پونا کش، کش پونا۔ اے واللہ، واللہ۔ بجا پونا سرا، اننی پونا بجا۔ ہلو۔ او، آپ ہے نا، آپ والے نام کئی؟ ازدو، ازدو۔ ازدو۔ ما کئی ابریا؟ سرتو۔ ما سرتو ابریا۔ تو ادا استے گمک بازار ادا مردم تکلیف ادا استے ورگا آپ نیستے، شما آپ زرتا بند کتاس۔ بگو گھنٹے توکا پچ کنی۔ آپ گھنٹے توکا پچ کا۔ گمک بازار ہے ہو۔ پچکو۔ پچکو؟ او۔ جی برو پونا۔ پچ بھی دا، پچ بھی دومی مسئلہ ہوتی بگوش۔ دومی مسئلہ میں نیٹ ورک کے مسئلہ ہیں سر۔ مئے کرا نیٹ ورک ءِ جند نیست اصلا۔ The net work نے تو کیا فون کتا؟ جیتے گا بھائی، جیتے گا۔ کردو بھائی جیتے گا۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ سردو بھائی۔ ساتھ ہیں۔ قدم بڑھاؤ سردو بھائی۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ، قدم بڑھاؤ۔ چون مارا بڈتے بچا۔